Token وجه archike aga isha mago katama archike oshka puzul pida ke oshka mardon wasta yakke ha arekki yakke wasta pida ke adega chizi token da 20 tarekki oshka nama yakke ishan katam bika token katam bika magosh katam maka ichi waraga yakke gaadi gun yakke waraga yakke gaadi ni 20 token waraga ishi awaza inshallah magonen go bale register tariqa है सर ये उड़ा ना कि marci banda torbate pushi usha peka de do rucha bat pat boleda ekkan de panch rucha bat zamuran ekkan anu bas गाड़ी मर्दों matto sat kuta चीजें नेमगी utta चीजें पर दे गाड़ी जोड़ता ये अच्छी पर तरीका है घूमना हर चला के गाड़ी मशीन हर चला के गाड़ी हम तो पूछता यार रुचि लगी दो रुचि लगी हम उधर हर चला के गाड़ी हम उधर एंट्री पे वहाँ ये बड़ा पता गाड़ी हर चला के गाड़ी दो मिला करो पर नोक रजिस्टर भी अभी कानते اه سانغتاني قاب درو واشان دروز لاتين غشي تشوشين لاتين غشي اه والله واتر هم بكوارن شي بي ما وتسرا وات عذاب ارغاي مشكله ارغاي دي سينا كارينا دغري كاري ما وتي مسئلہ مشکل انو یک مثال دیں یا جاگے یا چوک یا سرا چار مزدور نندی تو دو مزدور برے کار بندے تو دوئے نانی حقان دیے یا چارے نانی حقان دیے تو دوئے نے حقان دیے ظاہر ہے کہ دو برتا کار وستا انو منی گاڑی نہ روتے منا گاڑی نیست وہ گاڑی تئی گاڑی روگائیں باڑ رہا تئی ذرائع معاش تئی حساب و کتاب باڑ رہے سرائیں نما دمبا کب تک پیسہ مردوں ہزار مردوں کے مناؤں بے رسی گوں خر مو کلنڈی بزور ما تو بزور من به چلاینی باڑ رہا منا باید ورسی نا کہ منی گاڑی بروتیں باڑ رہا وادی منا نیستن ما ہوں ساتھ دمبا گران ہوں کہ منا وجہ برسی منا گاڑی نہیں بلے منا ٹوکن برسی گوڑا وی آک نہیں نا اما مردوں گاڑی ہستیں اما یہ گاڑی رو باڑ رہا ٹوکن اما یہ آک کے اما گاڑی حق کے چونے چو اگم بی گوڑا درست مردوں تی گاڑیاں ایر بکنن تو اریا بازار ہزار مردوں واسطے پارم پور بکن بروت جمع بکن کہ مارا وجہ ٹوکن بے دے چو نہ بارڈر چلی نہ کاروبار چلی اما گاڑی روتے اما مردوں گاڑی ہستے یہ گاڑی کا ٹوکن نہیں باید سرکار یہ گاڑی ٹوکن بکن وہ کسی رکھے گاڑی نہیں اس آئی ٹوکن پیدا کہ بالکل آئی ٹوکن بند یا نہیں حقیقت لوٹے پاک انصاف لوٹے بلی براتے میں بلی غریبی بلی بازگی آئی حق نہیں آئی کہ گاڑی نہیں استے آئی ٹوکن حق نہیں گاڑی بزوری باڑ ربر ہوتے ہیں آئی حق کے ٹوکن یا کسی کے آئیے 10 ٹوکن بلی آئی رسیں یا کسی آئیے نیستے آئی بلی رسیں ای پیمان نبی ای صحابہ بالکل نبی باڑر اما مردم گئیں کہ آئیر گاڑی است باڑر کار کنگائیں باڑر آئیے نہیں کہ لوگاں نشتہ ہو کسی من باڑر پشتہ برسی زحمت دے کشی تکلیف دے کشی انو منا کلنڈی گونے مرمی باڑ رہا نو دیگی یکی نشتہ کہ مناؤں برسی گو لوگاں نشتہ گوڑا با آئی آکن نہیں نا